تنهنجو وري فون اچي ويو اويلي ٽائيم. رحمان، ڪال اٽينڊ ته ڪري ڏسانس ڇا ٿو چوي نڀاڳو. هلو. يار مان جو پاڙيسري هڪڙو آيو آ ان کي 2000 رپئي جي ضرورت آهي. ها پئسا پئسا کوڙ مان وٽ آهن 3000. 3000 نه کپندا آهن مان کي اسان کي صرف 2000 کپندا آهن صرف. ها 2000 هجني. مٿين مهيني توهان کي جيڪو نه مٽائي ڏينداسي. ڪا مسئلو ناهي. پر تون هاڻ ڪاٿي آن؟ مان اتي ئي ويٺو آهيان پنهنجي گهر. هليو آ تون پنهنجو گهر سمجهي. مان ٿورو پري بيٺو آهيان ۽ اڌ گهنٽي ۾ مان اچي ويندم. ٺيڪ آ ڪا مسئلو ناهي. اوڪي ڪر ٺيڪ آ. ڏي هل ڦودنا پنهنجو ڪم ٿي ويندو. ها پڪو آسرو آ پنهنجو. هل ته هلون پنڌ پري آ پنهنجو. عبدالله پٽ. جي بابا سائين. رحمان مون ڏي ڪال ڪئي آ چوي ٿو ته 2000 اڌارا ڏي. پئسا هڪ دفعو ڏيان نه پئسا موٽائي ڪون ڏيندا هاڻي مان ڇا ڪيان مان ته اچي ويو آهيان ويل ۾. تون ٽينشن نه ڪر شيطاني کوپڙي گهماء. شيطاني کوپڙي ته مان گهمائڻ ڀلي ويم گهمائي ڏسان ڇا ڪم ڪري ٿي شيطاني کوپڙي. آئيڊيو اچي ويو ڪن ڏي ٻچڙا. نڀاڳا هيڏي ڪاڏي ويندو پيان. گهٽي سوڙهي آ مان ڪيئن ڏانهن ٽپي سگهندم. تون ٽينشن نه ڪر اها گهٽي سوڙهي مون توکي مان پاسيرو ڪري ٽپائي ويندم. مان ته ٽپي ويندم جيڪا پاڙي وارن جا ڪتا آهن اهي مان کي ڪونه ڇڏيندا. پاڙي جي ڪتن کي مان پاڻ منهن ڏئي ويندم تون ٽينشن نه ڪر جا هل پوئتي پوء هن پري سولي رستي مون پاڻ نڪري هلدا آهون. قبر آهي. قبر آ نه نه قبر ڪونهي مٽي ٿي مٽي ٿي. برياني وارا هڪ پليٽ برياني کڻي آ. حافظ جي برياني ته تمام لذيذ آ. اٺين اٺين ڏينهن تي اچان پيو نه پلجي ويندم ايمان سان پهلوان ٿي ڏنڊو ٿي ويندم. هروڀرو مان کي چوندا آهن پوڙهو موڳو چاچا موڳا مان پهلوان ٿي ڏيکاريان هاڻي. ها ها وڏي ٽيسٽ آ وڏو لذيذ مزو آيو ايمان سان چاري سان گڏ جيڪڏهن مٺو اچي وڃي ها نه مٿان مٺو مان کي ڏاڍو وڻندو آ. ڇا ٿي ويو آ؟ نڀاڳا ڪنڊو لڳي ويو نه مان کي ڪهڙو ذليل ڪندين تون. فڪر نه ڪر هي پنڌ هاڻي سولو آ پاڻ پڄي آئون. تنهنجي 2000 جي ڪري مانجي جتي گسي وئي آ. اڙي گسي وئي ته خير آ 1000 رپئي نوين جتي وٺي وٺجانء. الائي پئسا ڏيندو الائي ڪونه ڏيندو. هي وعدو ٿيل آ جو 2000 رپئي جو کڻي سٽيس گهڻا ڪنڊا لڳي ويا منهنجا. وي آء پي هوٽل آ اتي چانهه مهانگي نه ڏيوين. بليشڪ 500 رپئي ڇو نه چانهه هجي مان کي 1000 رپيو اڄ کپائڻو آ ڪهڙي به حالت ۾. اڙي واء ڪرسين کي به وري آئينا لڳا پيا آهن. مون ته ڏسان پنهنجو. ها هي ته سڌي سنوين ڪرسي آ، مان سمجهيم ته آئينو آ. ٺلهو ٺهيو ٺهيو ٺهيو. بئرا وارو ڪر، هڪ ڪوپ چانهه جو ڏي. اچي وئي چانهه. چانهه ته مٺي آ نه ڀئو. ٺيڪ آ. تون هاڻي هتي بيهه، مان اندرون 2000 وٺي ڪري هاڻي اچان ٿو. نڀاڳا بيهه پر دروازو ته کڙڪاء ائين ويندو پئين. اهو پنهنجو گهر آ، تون ٽينشن نه ڪيو ڪر. آه! ايمان سان چس اچي وئي. برياني کاڌم، ان جي مٿان چانهه گسڪايم، مزو اچي ويو. سيٺ موڳا ڏي حال. حال ڀلو آ، خوش ته آهين؟ دعا آهي. ڦودنا، تو جو نالو ته ڦودنو آ پر تو جي جسم مان ڦودني جي خوشبو نه پر ادرڪ جي ڌاپيندي آ، ڏي خبر صابڻ ڪهڙو استعمال ڪندو آن؟ يار سيٺ موڳا ڇا ڪيان، غريب ماڻهو آن، ڪم تي ويندو آن، اٺ ڏينهن کان بعد موڪل ملدي آ، تڙ ئي ڪندو آن، اٺ ڏينهن کان بعد ٻيو هاڻ ڇا ڪري سگهندو آن. نڀاڳا پنهنجو خيال رکيو ڪر پيٽ ۾ ڪيڙا پوندئي. پيٽ ۾ ڪيڙا جڏهن پيا پر ائين ڪر مان ٻاهرون همراهه به آيو آهيان مان جو ڪم ڪري آيو آهيان. ها پئسا مان وٽ آهن پر ٻي ڳالهه ٻڌايائين يار مان وٽ هيا 3000 روپيا 1000 روپيو مان بازار وڃي کپائي آيو آهيان برياني کاڌي ٿم ۽ چانهه باقي بچا آهن مان وٽ 2000. توکان 3000 ڪونه گهريم تون 2000 مان کي ڏي. ها يار مان پاڻ ڀلندو آهيان يار 2000 جي توکي سخت ضرورت آ هاڻي ئي ڏيان ٿو ڀئو 2000 روپيا. بابا استاد چوندو آ 2000 روپيا فيس کڻي وڃ نه ته تنهنجو اسڪول مان نالو هميشه ڪٽي ڇڏنداسين. ڏي ڏي. ڏي خبر ڪم ٿيو؟ هل هل اڳنا ٻڌايان ٿو. هيڏي آ مون وائي ڏيکاري وڃي ٿو. جلدي ڪر منهنجا 2000 روپيا ڪڍ. يار اصل ۾ ڳالهه ائين آ ڪي اتي 2000 پئسا مليا ڪونهن. تون مان کي ذليل ڪرين ٿو هان؟ تون ايڏو داداگيري جو چنبو هنيو ٿي مون کي، مان ڪوئي بيستو آهيان؟ ڏس پٽ شيطاني کوپڙي ڪم ڏيکايو نه پنهنجو، مان کي چريو پيا ڪرين ۽ اڌار پيا وٺين، ڇو مان اڌارا پئسا ڏيان، موڳي جي مار خبر نه چار.